Именно ему, 27-летнему старшему лейтенанту Юрию Гагарину, человечество доверило воплотить свою мечту покорить космос. 12 اپریل هنوز از زمان شوروی روزی کیهان‌آوردان بوده با تنتنه قید کرده میشد. در پلانتاری شهر خوجند به نام ابو محمود خوجندی بخشیده به این سنه چهاربینی برگزار گردید. خوانندگان مؤسسه تعلیمی گیمنازی رقمی 13 به نام مکسیم گورکی بخشیده به روزی کیهان‌آوردان نمایشی جالب تهیه نمودند. خوانندگان شعر و سرود خوانده، بازی‌ها تشکیل و برگزار نمودند. نمایشی صحنه‌جو در موضوع کیهان‌آوردی پیشکشی تماشابینان گردیده از جانب آنها خوش پذیرفته شد. Давай начнем с того, что ты составишь свой распорядок дня, когда вставать, когда обедать и когда ложиться спать. Также не забудь включить туда тренировки с учебой. Хорошо, я обязательно это сделаю, только завтра. Сынок, если ты хочешь стать космонавтом, ты должен много тренироваться и хорошо учиться. هدف از برگزاری چهاربینی بیدار نمودن شوق و ذوق خوانندگان به آموزش فن‌های دقیق و از خود کردن تکنیک و تکنولوژی است. خوانندگان گیمنازی رقمی 13 در برابری برآمدی پرمضمونشان درباره کیهان معلومات‌های مفید هم از خود نمودند. خوانندگان ما در این چهاربینی امروز درباره کائنات بسیار معلومات‌های مفصل گرفته توانستند. در آینده کوشش میکنیم که چنین چهاربینی‌ها رو بیشتر برگزار نماییم تا سطح دانش خوانندگان از فن‌های طبیعت شناسی دقیق و ریاضی باز هم تشکل یابد. اشتراک خوانندگان صنف‌های 2، 6 و 9 به این چهاربینی حسنی دیگر بخشیده روحیه تماشابینان را باز هم بلندتر نمود که این باعث خرسندی هم اشتراک کنندگان و هم تشکیل کنندگان گشت. رقص عمومی در اجرای این گروه خوانندگان دقت همه را به خود جلب نمود. در این چهاربینی مشاور کنسول گنرالی فدراسیون روسیه در خوجند کابزار مکسیم فلکسویچ، نمایندگان شعبه معارف در شهر خوجند و یک قطار مهمانان و آموزگاران اشتراک نموده به اشتراک کنندگان بهای بلند دادند و در جنبسته چهاربینی حاضرین را با روزی کیهان‌آوردان تبریک نمودند. Очень приятно быть на этом концерте, и очень приятно, что он проходит здесь, в планетарии, именно в том месте, которое, в общем-то, отождествляется с космосом, которое несет науку, знания о космосе. И сегодня это очень отрадно видеть это именно здесь, то есть в таком антураже звездное небо, солнце в настоящий момент, это очень приятно. گزارش منظور بختیارزاده و نعیم جان ایوبوف برای برنامه اطلاعاتی خبر.